تزارو زلو بحق نسو دوينا تقبله حمامنا ونتشكمه نحنا قنا بإجزابير كم زتقذفن كم زتسقين قصرنا يو نسقنا بسنك حاتياتنا قوسله بسنكي حاتياتنا قوسله كريستوس إيسوس أمسكال كسكالن كله قصيلو إيو تسقيلو مجمرتا تقريف إيو زين استوعوا لنا حواتي مجمريا مداني علم كريستوس كدمنا مسكال موصو مكرا تقبلي ناي مكرا مسكالي تشكمو زي قبؤو فطرتو بعلو زفطرهم فطرت انتف لهم اليوم ناوقسو بباتري رؤسو وقعم ويو قريفهم ويو السقيم ويو حاجي جملو يوم نقص شح عامت نقص إلى مويم نانا يمكرا مسكال حقوق استكابز حرس عينو بدم استكابز شفن انقلات عمويم زغلا يواقع نمان اندحريلنا ندك سبات دك سبات مئنتان كدحن دك سبات كاسيول من تنكوزو دك سبات كالصلمات من تنكوزو انا قوسيلو زقوسلو المغنيات لما بسنك حاتياتنا ناي دك سبات حاتيات يا اقسلو نكرسوس ناتين ناتخمن حاتيات ينكرسوس اقسلو زقوسل املاخ يخوني زحمم املاخ يخوني زسكل املاخ يخوني أحزاب نزيو قرازات يوم موسي أبلغنا أيوتو الوص خمجر أملاخ يسكال يولنا فكر صحابه لولديو فقر إيا قددو وكاف سماي كدحنا أي تسعيل حاتياتنا واقع نا حاتيات دموز موتيو مويتو نحنا نايز العالم يوتك الركب علنا زي تمرجع ويدك سبات نزل على موسيون أو جهنم كسقيو كنورون علوم ويد ما حدا واجاز خف الأكل يدلي تو واجاز خف الأكل دما سبب سلطان خون الله عقم زلوا خون الله سلزي بزكا كريستوس بزكا بعلو وإخبار عقم زلوا نجاري لنا إذا نجار زين مقيار تاريخنا مقيار ندك سبات كان جهنم أو سيو جنة كأنت زخيل أكل بزكا كريستوس ليه خالي أكل يترخبن كالي يترخبن زي تقرين زي قلت خون تسفى يقبر كالي أي ترخبن سلازي بعلو كافتهم سلسة أكلات أب ولد منفس كل استويلهم زصوعوا سلسة أكلات بملكوت حدا زخونو بسلطان حدا زخونو سلاسي إننا ولد بيت كريستياننا تمهرنا كافتهم سلسة أكلات حدا ولدي بزتفنى أكلوا كوادنا كقدس دينجل مريم تولدوا أمسكال تساقيلوا مالته عندك ساعة دحنا سلازي نبي إسحاق سنتين الله بسنك حاتياتنا أيو قصيلي من النبي بسنك حاتيات أيو مداني أنا مقصيلو بسنك حاتياتنا قصلة بسنكي بدلنا وندققة ننتي دحنتنا مقصعتنا ورده نحنا بغسل تفوسنا كلاتنا كم زتبتاتنا أباقي تفعنا نفس وكف ناب منقدو زنبلا اكزابير كعا نبدل كلاتنا أبلعليو عنبرو ازي سقاي مداني عالمي يزور زلو نبيو إساياس كلاتنا فحبتن كم زبلا أباقي تبتنا ينا نيرنا سيطانيو خمدلي تزجاوتلنا نيرو غانينيو زجاوتلنا نيرو برقص حزون غانين سروح يسرحيو او صومن زي او تግራይ سلخلخاب تبحال بوتاسي حدا امروروم زبحال سيطان
يملخ سوات ناو يخدو دبدب يصحفلو ناو راي يصوعو منامن زبال سميع بطعميو غري من نيرو زيرو سيطان حزون ندك سوات يصاوتلهم جن نحمش تشحن حمش تميتن زمان جن على تحتيو غيرو رقيصنا نيرو عشرت بزيد الليتناي حزقن بدليتناي حزي دك سوات نسيطان تتجزئهم له بدليتهم يمزقزول قدام بزيد الليتناي عقددو يزغزنا مغنياتنا ادم حتيات سلازلو مالتي دك سبات أمثال ما سلازنبرنا مالتي فرد سلازنبرنا مالتي جنة عاطية سلازنبرت نعم جنة زعت تسبعين نبرت أبو لي كدان حزقن سيطان دك سبات يجزئهم له سبات دك سبات نسيطان دك سبات يجزئوا له زبل هجي قرن شيء سبكت دا سمع خالد سبات ندك نسيطان يجزئوا ندحر هاليوم حزي بدليتهم بزي مفلات تمرتي سأن ممهار ناب بيت كريستيان سأن مخاد كخودي خلو يوم بايزوي توم خمسة سكور ساعات بيت كريستيان كخودي خلو يوم جن زي مستوعان زي مردا وانجيل انت أيو بسرعة سيطان نفولت دينا انت أيو دابيلوس انت أيو زي مردا تقرأي ترى يخوني أمولو إثيوبيا خمسة عين ساعات اللو يوم اسمو أبحر خيدو ما ركز أفسسو بستفال عليه من قدي سيطان زملخو سيطان زقزولو اللو يوم سبعت زيقن بخمي مفتحي وانتاي انتين لا كلام لخ ترى حجي بزعوه يخوني هرسنا زمير أملاخ يقصصو سيطان كريستوس مداني علم من تدك سبعت مكرا تقبلونا نمزلنا نبي إساياس قدمو أو 53 معرفو نسقنا بسنك حاتياتنا قوسلا يزلنا زلو بسنكي دك سبات حاتياتيو مداني علم كريستوس قوسيلو إنا نمزلنا سلازي أزيز قوسلا أملاخ أزيز قوسلا النقوس زقوسل خوسي ساعتكم من دام كتدحن إخوم يبلنا له أول جل يوحنس معرف 3 دماموسي بعلو مداني علم بعلو بقالوسي أنا زي سكة للوت وأنا مغنيات ساعتكم نايزل العالم يوت من دام كتورسي إخوم ويزلنا زلو من دام كتدحن إخوم كموت ناوي يوت من دام كتمصو كهاتيات نال صدق من دام كتمصو كالصلمات نبرهان من دام كتوصو إيه أنا أمسكال زتسقلخو ويزولنا زل مداني علم كريستوس أمسكال زسكال اللوانا مغنيات نسخاتكم دقي سيطان عصيرو نزل علم كساقيكم سلزيفك نو يا أمسكال تسقيله يزولنا زلو سلزيز نقر زي كنستوعلو كنردا كنستمتنو يدلي مالتيو أرثوذكساوية كل بوز عمرو نايزل عالم يوت منتي كركب امبر كي تفسي اكزابير نحادا ودو بيزا قصع زهب كندزين عالم افكرنا يو فكر سهابو لولد بزي منم واقع منم يقبرنا له نكزابير كفكرنا نكلو اكزابير كفوتونا نكلو حادا ودو يولنا يو قلنا احنا منم يقبرنا له قلنا احنا منم زواصانا اي نقر اللي من قلنا احنا منم زقبرنا له نقر لن عالم سيد اكزابير منم يقبرت له اكزابير قن كندزي زعكل افكرا ودو اسكاب زهب ودو كهبن كلو دما اسكاب سكرات اسكاب موت ويزولنا زلو نعالم كندزي افكرو اكزابير نودونا عالم زلاخو عالم بوم انتان كدحن امبر نعالم كفر إلو أيكونن مداني عالم كريستوس نابزي مدرزي كمسن كله ندك سبات كدحن إيو مسيو الشي اتبو زأمن أي فردون إيو اتي بو زي آمنة جنا بصمو حدا ود إكزابير سلا زي آمنة درو تفريدو قالو اتفرد خعا إيو برهان ناو عالم مسأ سبات جنا قبرهم خفو سلا زخونا كاب برهان سلمات فوتو عمينة تويزي برهان يمتص نبرة برهان مداني علم كريستوسي إن سبات جن
ስሩሖም ክፉእ ስለ ዝነበረ ናብ ብርሃን እንድሕር መፅኦም እቲ ክፉእ ዝኾነ ስሩሖም ክግለጽ እዩ ስለዘይ ተቐበልዎ እዩ ካብ ብርሃን ጸልማት ፈተው ኩሉ እቲ ክፉእ ዝገብር ግብሩ ምእንቲ ከይግለጽ ብርሃን ይጸልእ እምበር ናብ ብርሃን ኣይመጽን እቲ ሓቂ ዝገብር ግና እቲ ግብሩ ብእግዚአብሔር ዝተገበረ ምእንታን ኮይኑ ምእንቲ ክግለጽ ናብ ብርሃን ይመጽእ ሰባት ንምንታይ እዮም ካብ ብርሃን ጸልማት ዝፈትው ሕቶ ንምንታይ ኢና ካብ ብርሃን ጸልማት ንፈቱ ንምንታይ ኢና ካብ ቃል እግዚአብሔር ናይ ደቂ ሰባት ቃል ንፈቱ ንምንታይ ኢና ካብ ምኽረ ካህን ናይ ደቂ ሰባት ሓሜት ንፈቱ ንምንታይ እዮም ደቂ ሰባት ካብ ቃል ኣምላኽ ፖለቲካ ዝፈቱ ንምንታይ እዮም ደቂ ሰባት ካብ ብርሃን ጸልማት ዝፈቱ ስሩሖም ክፉእ ስለ ዝኾነ እዩ ኢልና መጽሓፍ ስሩሖም ክፉእ ስለ ዝኾነ ሲ ክግለጽ እዩ ናብ ብርሃን እንድሕር ወፅዩ ሰብ ክፉእ ክሰርሕ እንከሎ ጸልማት ተሸፊኑ እዩ ክፉእ ዝሰርሕ ብርግጽ ሕዚ ዋላ ወፂና እውን ብጋህድ እውን ተሓጢኣት ንሰርሖ ኢና ንብድል ኢና ብግልፂ ደፊርና ኢና ተደፋፊርና ኢና ከምኡ እዩ ዘላ ዓለም ከምኡ እያ ዘላ ደፊራ እያ እግዚአብሔር ደፊራቶ እያ ዓለም መወዳእታ እዩ ዝቐርብ ዘሎ ደቂ ሰባት ኣብ እግዚአብሔር ዘለዎም ድፍረት ወሲኹ እዩ ምዕራባውያን እግዚአብሔር የለን ኢሎም ደምዲሞም ምዕራባውያን እግዚአብሔር የለን ስለዚ ግብረ ሰዶም ሌዝቢያን ሓጢአት ምንም ኣይኮነይ ከም ድሌትካ እዩ ዝስራሕ ምዕራባውያን እሺ ንሕና ኸ ኣፍሪካውያን ኸ ኢትዮጵያውያን ኸ ተጋሩ ኸ ኤርትራውያን ኸ እንታይ ዓይነት ርክብ እዩ ዘለና ምስ እግዚአብሔር ኣይትሕመዩ ተዊሉ ተጽሒፉ እናሃለየ 24 ሰዓት ኣብ ቲክቶክ ንሓሚ ኣይተሓስዩ ተዊሉ ተጽሒፉ እናሃለየ 24 ሰዓት ኣብ ቲክቶክ ኮይና ንሕሱ ኣይትጻረፉ ዝጸርፉ መንግስቲ ኣምላኽ ኣይወርሱን ተዊሉ እናተ ተጽሒፉ እናሃለየ ዓለም እናረአየና ዓለም እናመስከረልና ንጻረፍ ንቀዳደም ንሽቀዳደም ንጸርፊ እዚ እንታይ ይበሃል ጸልማት ይበሃል ዘመሕዋት ጸልማት ይበሃል ስለዚ ደቂ ሰባት ካብ ብርሃን ጸልማት ደለዩ ግን እዞም ካብ ብርሃን ጸልማት ዝደለዩ ሰባት ፍርዲ ይረኽቡ ይብለና ኣሎ መጽሓፍ ፍርዲ ይረኽቡ መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ግን ተሰቂሉ ነቶም ዝኣምንዎ ህይወት ሃቦም እዩ ዝብለና ዘሎ ህይወት ሃቦም ብጣዕሚ ትዝገርም ነገር መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ስቕለቱ ገና እንከይሰቐለ እናመሃረ መፅኡ እዩ ኣብ ወንጌል ንፈሪሳውያን ብምሳሌ ነግሮም ክስቀል ከም ዘለዎ ይዛረብ ደቂ ሰባት ኣይስተውዕሉ ነይሮም ብኸመይ ዓይነት መንገዲ ከም ዝሰቐልዎ ገና ክርስቶስ ናብ መስቀል እንከይመፃ ይምህር ነበረ ንኣብነት ኣብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 21 ካብ ቁፅሪ 33 ክነንብብ ከለና ካልእ ምሳሌ ከምዚ ኢሉ መሃሮም ዝብል ቃል ንረክብ እንታይ በሎም ካልእ ምሳሌ እውን ስምዑ ኣታክልቲ ወይኒ ዝተኸለ በዓል ቤት ነበረ ሓፁር ሓፀረሉ ድኽዑ ድማ ገበረሉ መሐለዊ ግንቢ ሰሪሑስ ንሓረስቶስ ሂብዎ ናብ ካልእ ሃገር ኸደ ግዜ ፍርያት ምስ በፅሐ ከዓ ፍረ ወይኒ ከምፅሉ ንኣገልገልቱ ናብቶም ሓረስቶስ ለኣኸ እቶም ሓረስቶስ ከዓ ነቶም ኣገልገልቱ ሒዞም ኣንገላትዕዎም ኣሳቀይዎም እዚ ንፈሪሳውያን ንሰዶቅያውያን ንኣይሁዳውያን ዝሃቦ ምሳሌ እዩ እና እንታይ በሎም ሓደ ንጉስ እሲ ናይ ወይኒ ታይስሙ ነይርዎ ናይ ወይኒ ሕርሻ ነይርዎ ንጉስ እና ንሓረስቶስ ገዲፉ ናብ ካሊእ ሃገር ኸደ እና
لك فرمس أخلا إذن قصزي مجمريا حدا باريا لأخا إننا تباريا قد قبلهم لأخوه كمون كال أي باريا لأخا نون حزم قد قبلوه سالسايون لأخا نون حزم أساقيوه أذن قصزي انتا يوم خوينهم زم حارستوت أقلقلتي لي خلهم سي نتوم أقلقلتي الناس أقيو زمن لسلو يزلوس انتا يوم خوينهم مبار حسسي أموداتا سي أموداتا خعا نودي يفرحوا قد يخونوا إلو ودو ناباتهم لآخا أموداتا أذن قصزي نمن لآخا نودو لآخو يردوكم الله خون تسفى يقبر أذن قصزي أموداتا نمن لآخا نودو لآخو نودي سي كفرحوا ولا يخونوا ودي نقص لزخونة كفرحوا ولا يخونوا نودو فرقوا ويخونوا نودو خصمعوا ويخونوا إلو أذن قصزي أموداتا نمن لآخو نودو لآخو أموداتا خا نودي سي يفرحوا قد دو يخونوا إلو نودو نبعاتهم لآخر نودو لآخر أتوم حارستوت قنا نتودو رأيو مو نساتهم إنه اتي وراسيو زيو اتي وراسيو زيو نعو نقتلو رستو خلو الرس تبعالو حيزهم دما كابتي أتاخلتو ويني أوسيوم قتلوه كابتي أتاخلتو ويني أوسيوم قتلوه أتقويت أتاخلتي ويني مسمسة نتوم حارستوت أتاخلتي انتاي كون يقبرهم نساتهم خعا نتوم خفاءات بخفو يدفعهم نتي أتاخلتو ويني دما فريو ببقيزو نزهوه خالقوت حارستوت يهبهم بلوه يسوس قاعة اتي ندقت زنعاقو امني نصور اسم ازان خونه ازي كاب اكزابير كونه نعنتكم زدن نقيو بلو ازي تمرت زي كرسوس بزعوي يزارو زلو قتلوه من اتوم حرستوت طويلهم ستتصوعوا منيو فريساويان ايهوداويان حق زفولتو أبيت مقدس زقلقل الزنورو نكرستوس سقلوه كرستوس لما أتي ندقت زنعقو وإمني رأس مأزن كونه ندقتي إلي زصوعو فريساويان يوم تم ندقت طويلهم صوعو رأس مأزن خوينو زتبعالة بعلو كرستوس إيسوسيو نسمى تصوعو كبرن مسقاناني وصحيهم رأس مأزن ندقتي زنعقو إمني علم زنعقتو شم ملاخ تزسقدو الشم إيسوس كريستوس زبل الشمي علم الزيت دلو علم بشمو تحجج بشمو تقلد جن أزي نقوسي سران 4 ساعات 1000 ملاختي زسقدلو فقمي لهم تحاريد غاي خامو كبرن مسقانا ناها يخون مويت خاخا مسكال كبري قباكايو سقداتي قباكايو أملغو يقباكايو نسغا نعلم فترها نعلم ون بموتها أدحين غاي خامو كبري قباكايو ناولو زسقدلو شم إيسوس يبهد علم قن تحجج بز سمزي علم قن بز سمزي تقلد أرثوذكساويان ناي سماي سرعات حزنا بمهالات بقداسي بكيدان بساعات كورن مسقانا نعاها يخون النعملت تمسقنو نزقوي تازي بساعات بقداسي بمهالات كورن نعاها يخون عريق كنا أدحين غنا
كم التمسجنو كنركب الخلينا زم حواتي سلازي جن أزي جن أتوم ندق تزنع وإمني السو رأس مازن خونه زيد ما كابك زابير كونه نعنتهم دما زدنق يلو مداني علم كرسوس نفرس على النجرو ساعتهم تنعقو سجن توانا مأذنيو نسو تزيح اللي هوت يلي رأس مأذن مالت ناي هوت رأسي مالت هاري قدس بيتروس هم يلي يترجموا أو جورا هاريا يهوتن راس قدلاتشوت ناي هوت رأسي قاتلهم وو يولم نفريساويان بيتروس بمنفس قدس تمليو قاتلهم وو مدحان جن بجكابو بخالي يلن إلو هاري قدس بيتروس كزارم قالو ناي هوت رأسي نسخاتهم يهم قاتلهم وو العنجي تساقيلهم قاتلهم وو نسوغن موت سعيرو تسيو إلو هاري قدس بيتروس أم قبر هاريات معراف رواعته معراف حموشته كم معراف سلسته جميل راخنا نبون كلنا حيا زغونا سبكت بحادة جزي حموشته شو حزبي نام كريستنا أمنة زتحاوسلو شو منتش حزبي نام كريستنا أمنة زتوسخلو عم يزغونا سبكتي بمنفس قدس تقبر سبكت مدحان بي يسوس كريستوس يلو هاري القدس بيتروس بدفرت الفريساويان كم اللي سلموا كله نساعدكم كوي هم صغيركم يقرم كوي بتعمي سيف حزم الله وزيهم نكريستوس زسقلوا فريساويان نبيتروس نخي سقلوا من معينة واستنا يقولون بيتروس جن كريستوس أمسكال اندحر تسقيلو كريستوس نبيتروس إلو أمسكال اندحر تسقيلو بيتروس لما نكريستوس إلو أمسكال زي سقللو قداي يلني تسقيلو يون تزغزيقو نتحتي تزغزيقو تسقيلو بيتروس من توانجل من تكريستنا جن أي فرحاني بيتروس بعيننا زرنا يو بأذنا زسمعنا يو بأوادنا زدهساسنا يو نايزل على ميوت كنا قرقوا منا إلهم تزاريهم يوم هاريات ميروم يوم بزعبا ناي كريستوس موت بزعبا ناي كريستوس سكلات إنا ناي معزر راس اتي نداق تزنع عقوه امني نسو رئيس معزن كونه زتنعاقه أيود فريساويان زنعقوا وزي كاو نازريت زمسا كاو دنجل ماريهم زتولد نفولتون دينا إلهم حج جمو اليوم أيوداويان فريساويان علم حزو وانت حججيا معراباويان أو كريستوس حججيو نسو قن زلالماوي نقص إيو إنا نبزلنا نسو قن موت زسعارة جاقنا إيو نسو قن نموت نسو يقول زطفاء حيا زغون أملاخ إيو حيا زغون أملاخ أنبسا استحارة بقع زسعارة أنبسا مداني علم كريستوس نشما تسواو كرون مسكانا يوصحيو ندك سوات دما ناو هيوت زمسأ بسكلاتو بزحات استفوسو أمسكال تسقيلو محرز قبر أملاح أبو زيوم زقورو نقر سل زي فلتو محروم إلو محرت زلمنا أملاح أمسكال محارز غونا أملاح محارز غونا قويتا مداني علم شمو مداني علم طويل استصوع مداني علم مالتكو ناي علم مدحانيت مالتي علم بحادة أكل تدحن بحادة نقر تراي تدحن علم بيسوس كريستوس شمو مدحانيتي شمو مدحانيت بدامو علم تدحن نحنا دحناينا بيت كريستيان ناي كريستوس سقانا دم أداليا بسرعات بسنة سرعات ميرا ندكا نأمنتا نكريستوس نزأمنو سقوه غلعو دمو كساتيو كل جزء إنها قبلت يا زلا بيت كريستيان علم مفتاح ياخد تركب تخيل بكريستوس تراي نمن داينا هم زينو لزلنا كريستوس أملاك سلزخونه كريستوس قويتا سلزخونه كريستوس نقول سلزخونه كل زخل سلزخونه قواسا سلزخونه فواس سلزخونه محار سلزخونه إنان أيور فريساويان أتي
እቲ ነደቕቲ ዝነዓቕዎ እምኒ ንሱ ርእሲ ማእዘን ኮነ እዚ ካብ እግዚኣብሔር ኮነ ንዕንትኹም ዘደንቕ እዩ ዝብል ዶ ኣብ መጽሓፍትኹም ከቶ ኣየንበብኩምን ኢሉ ሓተቶም። ኣብ መዝሙረ ዳዊት ዝተፅሓፈ እዩ ባይዘው እዚ ቃል እዚ ኣብ መዝሙረ ዳዊት ዝተፅሓፈ ቃል እዩ ኣምፂኡ ዝነግሮም ዘሎ። ስለዚ ድማ እታ መንግስቲ እግዚኣብሔር ካባኻትኩም ክትውሰድ እያ ፍረ ንዘፍሪ ህዝቢ እውን ከም እትወሃብ እብለኩም ኣለኹ። ኣብቲ እምኒ እቲ ዝወድቁ ይቕጥቀጥ ኣብቲ እምኒ እቲ ዝወድቕ ይቕጥቀጥ ዝወድቆ ድማ ይጥሕኖ በሎም። ሊቀ ካህናት ፈሪሳውያን ምሳሌታት ምስ ሰምዑ ብዛዕባኦም ከም ዝተዛረበ ፈለጡ። ፍልጠትማ መሊኡ እዩ ኣብ ኣይሁዳውያን ዘሎ ፍልጠት እቲ ትምህርቲ ስንኣታቶም ከም ዝኾነ ዝተረዲእዎ እቲ ምሳሌ ስንኣታቶም ከም ዝኾነ ዝተረዲእዎ እና ክሰቕሉ ዲኻ ትብለና ዘለኻ ንሕና ከም እንሰቕለካ እኮ ኢኻ ትዛረብ ዘለኻ ንሕና ከም እንቐትለካ እኮ ኢኻ ትዛረብ ዘለኻ ተረዲእዎም። ፈሪሳውያን እዮም እያ ፈሪሳውያን እዮም። ፈሪሳዊ ማለት ሕጊ ፈላጢ መጻሕፍቲ ዝፈልጡ እዮም። ሓንቲ ምሳሌ ኣይተምልጦምን እያ ክርስቶስ ዝተዛረቦ ነገር ይርድኦም ተረዲእዎም። ግና እቶም ህዝቢ ከም ነቢይ ሊቃነ ካህናት ፈሪሳውያን ምሳሌተቱ ምስ ሰምዑ ብዛዕባኣቶም ከም ዝተዛረበ ፈለጡ ክሕዝዎ ድማ ደለዩ። ግና እቶም ህዝቢ ከም ነቢይ ይርእይዎ ስለ ዝነበሩ ንኣታቶም ፈርሕዎም ይብለና። ክትሕዝዎ ደልዮም ገና ግዜ ይኣኸለን ነቲ ህዝቢ ፈርሑ። እቲ ህዝቢ ድማ ከም ነቢይ ይርእይዎ ነይሮም ንክርስቶስ። ምክንያቱ ንምንታይ እዮም ከም ነቢይ ዝርእይዎ? ነቢያት ዝገብርዎ ዝሰርሕዎ ስራሕትታት ዝሰርሕ ስለ ዝነበረ እዩ ክርስቶስ። ትንቢት ይዛረብ ብዛዕባ ዓርሱ ክስቀል እየ ኢሉስ ትንቢት ይዛረብ ናይ ነቢይ ስራሕ እዩ። ነዚ እዮም ኣሕዛብ ዝሰሓሓቱ ኢየሱስ ክርስቶስ እኮ ነቢይ እዩ እምበር ኣምላኽ ኣይኮነ ዝብሉ በዚ ምክንያት እዮም ዝሰሓሓቱ። ናይ ነቢይ ስራሕ ይሰርሕ ነይሩ ክርስቶስ። በቃ ትንቢት ይዛረብ ንጴጥሮስ ንኣብነት እንታይ ኢልዎ? ትንቢት ተዛሪቡ እኮ ንጴጥሮስ ጴጥሮስ ክትክሕደኒ ኢኻ ደርሆ እስካብ 3 ግዜ እስካብ ዝንኩሲ ክትክሕደኒ ኢኻ። ትንቢት እዩ እዚ ትንቢት ይበሃል። ገና ያኸለ እኮ ስለዚ ነቢይ ከም ነቢይ ይርእይዎ ነበሩ እሞ ብዙሕ ህዝቢ ይኽተሎ ነበረ። ኣይሁዳውያን ነቲ ህዝቢ ፈርሑ እምበር ሓኒቆም ክትሕዝቦ ደልዮም። ግን ኣውጊዙ እዩ ብፍቓዱ እዩ መድኃኒ ዓለም ክርስቶስ ዝስቀል። እናዚ ምሳሌ እዚ ነገሮም እየ ዝብለኩም ዘለኹ። ስለዚ መድኃኒ ዓለም ክርስቶስ ንደቂ ሰባት እዩ ተሰቂሉ ንደቂ ሰባት ኢሉ እዩ ኣብ መስቀል ተሰቂሉ። ብኡ ዝኣምኑ ድማ ናይ ዘለዓለም ህይወት ይረኽቡ እዮም። ጥንተ ስቕለቱ ኣብ መስቀል ተሰቂሉ እንታይ ተገይሩ? እስኪ እንታይ ተሰሪሖም መስቀል ስቑኢሉ ተራ ንጉስ እኮ ይኮነ ዝተሰቐለ ኣብ መስቀል ክስቀል እንከሎማ ዓለም ሪኣቶ ዘይትፈልጥ ነገር እያ ሪኣ ሽዒቱ። ንኣብነት እንታይ ኢልኹምኒ ወርሕስ ደም ኮይና ሕዝኹም ደለኹም ክስቀል እንከሎ ክርስቶስ ዓለም ኮይናቶ ዘይትፈልጥ ነገር እያ ኮይና ወርሕስ ደም ኮይና በቃ ወርሖ ክትርአ እንከላስ ደም ፀሓይኸ ኖ ከመይ ገይረ ከብርህ ፈጣሪየይ ተሰቂሉ ዝፈጠረኒ ተሰቂሉስ ከመይ ገይረ ብርሃን ከብርህ ፀልሚታ ብርሃን ሓዊኣቶ ከዋኽብቲ ረጊፎም ማለት ቀሊል ይኾነ ኮኸው ብሳይነስ ዝተረጋገፀ ክንደይ ዝኣክል ግሽፈት ከም ዘለዉ ትፈልጡ ኢኹም። ግን ረጊፎም ሓመኹሽቲ ኮይኖም ከዋኽብቲ ይርደኩም ለዲ ይርደና ለዲ ኣሕዋተይ ኦርቶዶክሳውያን መድኃኒ ዓለም ኢየሱስ ክስቀል እንከሎሲ ደቂ ሰባት ጥራዮም ዘይደንገፁ እየ ዝብለኩም ዘለኹም። ደቂ ሰባት እዮም ልቦም ኣደንዲኖም ደም ወርሒ ደም ኮይና ፀሓይ ፀልሚታ ከዋኽብቲ ረጊፎም መቃብር ተኸፊቱ ናይ ቤተ መቅደስ መጋረጃ ኣብ ክልተ ተቀዲዱ ተሰንጢቁ ምዉታን ተሲኦም ካብ መቃብር ተልዒሎም ክርስቶስ ኣብ መስቀል ክስቀል እንከሎ ዓለም ሪኣቶ ዘይትፈልጥ ነገር እያ ሪኣ።
ፀሓይ ሲ ፀልሚታ እዩ ዝብለኩም ዘለኹ ሕዚ ፀሓይ ተትፅልምት ሲ እንታይ መበለት ዓለም 24 ሰዓት 24 ፀሓይ ተትጠፍእ ባይዞ ኣብ ዓለም ፀሓይ ፀልሚታ ይትፈልጥን እያ ፀልሚታ ይትፈልጥን ኣብ ሓደ ኣውሮፓ ዓድታት እንታይ ይብሉ ፀሓይ ሲ ኣይትበሪ ገለበሉ ኣይኮነ ፀሓይ እንድሕር ፀልሚታማ ህይወት እውን የብልናይ ምስ ህይወትና ዝተዛመደ ነገር እዩ ብዝተወሰነ ነገር ሽፍን እያ ኢላ ሽዑቱ ግን ፀሓይ ሙሉ ንሙሉእ ፀልሚታ ስለዚ መድኃኔ ዓለም ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ክስቀል እንከሎ ፍጥረት ኩሉ ንመድኃኔ ዓለም ክርስቶስ ክብሪ ሂቡ እዩ እቲ ክብሪ ዘይሃበ ወዲ ሰብ እዩ እየ ዝብለኩም ዘለኹ ግን ንምንታይ ተሰቂሉ ዝብል ሕቶ መጽሓፍ ብግቡእ እንታይ ኢልና ኣሎ ኩሉ ብኡ ዝኣምን ናይ ዘለኣለም ህይወት ምእንታን ክረክብ እምበር ከይጠፍእሲ ሙሴ ኣብ ምድረ በዳ ንተመን ከም ዝሰቀሎ ወዲ ሰብ እውን ከምኡ ክስቀል ይግብኦ ስለዚ ደቂ ሰባት ክድሕኑ መድኃኔ ዓለም ክርስቶስ ተሰቂሉ ክርስቶስ ኢየሱስ ኃጢአተኛታት ከድሕን እዩ መፅኡ ዝብል ቃል ኩሉ ሰብ ክቕበሎ ዝግባእ እሙን እዩ ይብለና መጽሓፍ ክርስቶስ ኢየሱስ ናብ ዓለም ዝመጽ ኃጢአተኛታት ከድሕን ከም ዝኾነ ንበደለኛታት ከድሕን ከም ዝኾነ ኩሉ ሰብ ክቕበሎ ግቡእ እዩ እሙን እዩ ይብለና መጽሓፍና መድኃኔ ዓለም ክርስቶስ ጥንተ ስቅለቱ ኢሎም መዓንቲ ዝኽበር ኣብ መስቀል ተሰቂሉ ንኣና ነፃ አውፂኡና በደልና ሓዲጉልና ክብርን ምስጋናን ውዳሴን ኣምልኾትን ንኡ ይኹኖ ዝነበረና ግዜ ኩሉ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ናይ ኣዴና ናይ ቅድስት ድንግል ማርያም ጸሎት ምስ ኩላትና ይኹን ካልእ ግዜ ድማ ብተመሳሳሊ እስካብ ንራኸብ ናይ ሎሙዓንቲ ትምህርትና ኣውዚ ንውድእ ወስብሐት ለእግዚአብሔር ክብረት ይሃበለይ